مولا، میرا مولا، مولا، میرا مولا۔ اقبال جی، بھائی۔ میرا مولا۔ مولا، میرا مولا، مولا، میرا مولا۔ مولا، میرا مولا۔ وہ جس کا نام کام سب سنو نرالا ہے، وہ علی ہے۔ وہ جس کا نام کام سب سنو نرالا ہے، وہ علی ہے۔ وہ جس کا نام کام سب سنو نرالا ہے۔ بندے نہیں عقیدے ٻولدے، سر چاؤ۔ جو موت کو بھی ہاں جی موت دینے والا ہے، وہ علی۔ جو موت کو بھی ہاں جی موت دینے والا ہے۔ اچھا۔ جو مظہر توحید ہے، جو سوچ سے بعید ہے، جو مظہر توحید ہے، جو سوچ سے بعید ہے، وہ جس کی نیند رب نے لی خرید ہے۔ کہو علی علی، کہو علی علی، کہو علی علی، یا علی۔ کیا کہنے۔ بسم اللہ شرح صاحب، مولا نیاز قبول فرمائے۔ تہاݙیاں زندگیاں ہوون، اقبال جی زندگیاں ہوون، چاچا جی، سائیں جی، بسم اللہ، بھائی حسنین جی، بھائی حسن جی، تہاݙیاں زندگیاں ہوون۔ ذاکر گھر مجمع میرے سامݨے ٻیٹھے، ڳلاں تہاݙیاں ساریاں سݨیاں ہوئیاں، مگر ہر پھل دی اپݨی خوشبو۔ نبیاں دے سلطان اللہ دی ملاقات واسطے ڳئے، واپس بھی آئے۔ واپس جو آئے، وت منبر تے ٻیٹھے ہن اور صحابیاں دا مجمع۔ صحابی ٻیٹھے ہن، صحابیاں چ میرے مولا امیر کائنات بھی ٻیٹھے ہن۔ صحابی آہدن، مالک، اللہ دی ملاقات واسطے ڳئے، مالک اتھے حالات کیسے بݨے، واقعات کیسے بݨے، کوئی حال سن بھی ݙسو۔ اے سوال کردے ڳئے۔ نبیاں دے سلطان اپݨے ویر علی دی زیارت کردے رہے اور مسکراندے بھی رہے اور اپݨے صحابہ دے پاس مخاطب ہو کے آہدن، کی پچھدے ہو، مجھ سے پہلے عرش پر گیا ہے یہ، پردۂ توحید میں دکھا ہے یہ۔ کیا کہنے، انشاءاللہ یاد کسے کمی نہیں، بلکہ بسم اللہ۔ مل کے جی، مل کے حیدری۔ صحابی آہدن، مالک، اللہ دی ملاقات واسطے ڳئے، مالک کوئی حال سن بھی ݙسو۔ اے سوال کردے ڳئے، میرے مولا اپݨے ویر علی دی زیارت کردے رہے اور مسکرا کے اپݨے صحابہ دے پاس مخاطب ہو کے آہدن، کی پچھدے ہو، مجھ سے پہلے عرش پر گیا ہے یہ، پردۂ توحید میں دکھا ہے یہ۔ مجھ سے پہلے عرش پر گیا ہے یہ، پردۂ توحید میں دکھا ہے یہ۔ مجھ سے پہلے عرش پر گیا ہے یہ، پردۂ توحید میں دکھا ہے یہ۔ نیاز مولا اڳلی ڳل سݨے۔ مجھ سے پہلے عرش پر گیا ہے یہ، پردۂ توحید میں دکھا ہے یہ۔ مجھ سے پہلے عرش پر گیا ہے یہ، پردۂ توحید میں دکھا ہے یہ۔ قسم ہے علی کی یہ خدا نہیں، کام پر خدا کے کر رہا ہے یہ۔ کیا کہنے، سلام ہے، سلام ہے۔ کام پر خدا کے کر رہا ہے یہ۔ قسم ہے علی کی یہ خدا نہیں، کام پر خدا کے کر رہا ہے یہ۔ رشک ہوا ورد سنا چین ملا لطف بڑا، نام ایک پر ہی سب کا زور تھا۔ بات میری سن لو سبھی گھڑی گھڑی، عرش پہ بھی حق علی ولی کا ہی تو شور تھا۔ کیا کہنے، زندگیاں جی۔ سلام، سلام، سلام۔ بسم اللہ بھائی سید۔ تہاݙیاں زندگیاں ہوون۔ مہربانی، مہربانی، مہربانی۔ بزرگ ٻیٹھن، بزرگاں ویکھ کے اڳے شرائی صاحب، اڳے سائیں جی، ذاکرین جنگاں پڑھدے ہن اور ہکے جنگ وچ مجلس مکمل ہو جاندی ہے۔ بھائی حسنین جی، اے جنگاں پڑھنیاں چاہیدیاں، چونکہ خیبر وچوں مرد لبھدا ہے تے خندق وچوں ایمان لبھدا ہے۔ تہاݙیاں زندگیاں ہوون۔ غزوہ خندق دی بھائی جان، ہک تھوڑی جئی تہانوں جھلک وکھاواں۔ عمرو ابن عبدود آکھو بے شمار۔ ہک کمینہ آیا، اس آکھیا نبیاں دے سلطان دے خیمے چ نیزہ ماریا۔ اس آکھیا کوئی جوان ہے تے اس نوں ٻاہر گھل۔ نبیاں دے سلطان فرمیندن، کوئی ہے جیڑھا اس کتے دی زبان بند کرے؟ سائیں جی، پتہ اے لڳا جو آل محمد دے بوہے تے آ کے جیڑھا بھی گستاخی کرے، کسے بھی دور دا ہووے، ہوندا کتا ہی ہے۔ تہاݙیاں زندگیاں ہوون، میرے مولا تلوار چا کے میدان والے پاسے ٹرے، اس کمینے دی اکھ چ اکھ پا کے آہدن، تیری جرات کیویں ہوئی جو میرے سرکار دے اڳے ٻولیا؟ میرے مولا نوں جلال آ ڳیا، اس کمینے دے پاس مخاطب ہو کے آہدن، مارنے کا غرض سوچ لوں گا میں، موت کی طرح دبوچ لوں گا میں۔ کیا کہنے، شالا ہتھ کسے کمینے کے محتاج نہ ہووے۔ ماتمیاں دی خیر جی، نسلاں دی خیر جی۔ تہاݙیاں زندگیاں ہوون، سلام ہے جی، سلام ہے۔ میرے مولا نوں جلال آ ڳیا۔ حیدری، میرے مولا نوں جلال آ ڳیا، اس کمینے دے پاس مخاطب ہو کے آہدن، مارنے کا غرض سوچ لوں گا میں، موت کی طرح دبوچ لوں گا میں، مارنے کا غرض سوچ لوں گا میں، موت کی طرح دبوچ لوں گا میں۔ میلی آنکھوں سے انہیں نہ دیکھنا، ورنہ آنکھ تک بھی نوچ لوں گا میں۔ بھائی، مہربانی، مہربانی۔ اچھا۔ مان ذرا جان بچا، وار میرا قہر خدا، میں شجاعتوں کا انتخاب ہوں۔ رکو رکو بات سنو، مجھ سے بچو، پیچھے ہٹو، میں علی ہوں، میں ہی بو تراب ہوں۔ ہائے ہائے، کیا کہنے۔ نعرۂ حیدری، کل ایمان مکمل قرآن، نعرۂ حیدری۔ تہاݙیاں زندگیاں ہوون۔ بسم اللہ کراں جی، مہربانی جی، مہربانی۔ سائیں جی، یقیناً ہر عزادار مومن دنیا چ ہک واری قرآن پڑھیا ہوسی، اور میں نا قرآن پڑھیا کرو، قرآن پڑھن نال عقلاں پاک ہوندیاں تے علی ولی اللہ پڑھن نال نسلاں پاک ہوندیاں۔ اللہ قرآن وچ ارشاد فرماندا ہے، جس نے، سورہ مائدہ دی آیت ہے، جس نے ایمان کا انکار کیا میں اس کے تمام اعمال ضائع کر دوں گا۔ ایمان دے وجود دا ناں ہے علی ابن ابی طالب۔ آج کل کا کل ایمان کل کے کل کفر کے مقابلے میں جا رہا ہے۔ ایمان دے وجود دا ناں ہے علی ابن ابی طالب۔ بھائی حسنین جی، حالات حاضرہ دی، بھائی حسن جی، جواد جی، ہک دکھ دی میں ڳل کرنا چاہنا۔ بندے علی ولی اللہ پڑھ کے میرے مولا دی ولایت دے منکر ہوئے بیٹھن۔ انہاں بندیاں دے پاس مخاطب ہو کے جناب دے دل دی آواز بݨ کے وقار شیرازی ایہو ڳل کرنا چاہندا ہے، سن کے تذکرے بہت ہی خوب کے، ٹیڑھے پن گئے نہ کچھ قلوب کے۔ سن کے تذکرے بہت خوب کے، ٹیڑھے پن گئے نہ کچھ قلوب کے۔ سن کے تذکرے بہت خوب کے، ٹیڑھے پن گئے نہ کچھ قلوب کے۔ بغض بھی علی سے اور علی علی، مر ہی جائیں ایسے شیعہ ڈوب کے۔ ہائے ہائے، کیا کہنے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ تہاݙیاں زندگیاں ہوون، مالک عرشاں دے نال۔ تہاݙیاں زندگیاں ہوون، زندگیاں ہوون، زندگیاں ہوون۔ سن کے تذکرے بہت ہی خوب کے، ٹیڑھے پن گئے نہ کچھ قلوب کے۔ سن کے تذکرے بہت خوب کے، ٹیڑھے پن گئے نہ کچھ قلوب کے۔ بغض بھی علی سے اور علی علی، مر ہی جائیں ایسے شیعہ ڈوب کے۔ بغض بھی علی سے اور علی، مر ہی جائیں ایسے شیعہ ڈوب کے۔ رب سے ڈرو، حق پہ چلو، بات سنو، ضد نہ کرو، بس علی ہی کبریا کا راز ہے۔ حق سے ملی دل کو لگی بات اچھی ہے یہ سچی، گر علی نہیں تو کیا نماز ہے۔ کیا کہنے، زندگیاں ہوون بھئی، تہاݙیاں زندگیاں ہوون سئیں۔ بسم اللہ کراں جی، بسم اللہ کراں جی، بسم اللہ جی۔ مالک نیاز قبول فرمائے۔ یا علی مشکل کشا۔ اچھا جی، پھر پڑھ دیتے ہیں، پھر پڑھ دیتے ہیں۔ سن کے تذکرے بہت ہی خوب کے، ٹیڑھے پن گئے نہ کچھ قلوب کے۔ سن کے تذکرے بہت خوب کے، ٹیڑھے پن گئے نہ کچھ قلوب کے۔ بغض بھی علی سے اور علی علی، سے ڈرو، حق پہ چلو، بات سنو، ضد نہ کرو، بس علی ہی کبریا کا راز ہے۔ حق سے ملی دل کو لگی بات اچھی ہے یہ سچی، گر علی نہیں تو کیا نماز ہے۔ سدا جیو، سدا وسدے رہو جی۔ کیا کہنے جی، مہربانی۔ یا علی مشکل کشا۔